تورکیه‌ده میش، موش اکینی میش، موش، موش و اندهای دیگری ترکی در ساخت دری. دولموش، موش. گئتمیش، میش. فراموش، موش. خاموش. خاموش رو بحث کردیم قبلاً. گا، از مبنای گا، گامجه، گامجیلاماق، گاما، قمه شده در دری، یعنی یک موج. گؤزلریم قاماشدی، موج نور به چشمم زد. آغزیم قاماشدی، دیلیم قاماشدی، موج طعم. و گامجه، چیزی که گام ایجاد می‌کنه. گامجه، گام ایجاد می‌کنه. و گام به همراه موش، گاموش، فراموش. به وفور داریم در زبان دری که زبان ساخت ما ترک‌هاست، برای هند ساختیم. عزیزان دری زبان، شما ترک‌نژادید. Aşırı ilginç. Genelde bir dilin başka bir dilden kelime alması çok yaygın bir durum. Türkçedeki yabancı kelimelere bakarak bunu görebilirsiniz. Ancak dilbilgisel özelliklerin bir dilden başka bir dile geçmesi çok daha nadir ve zor. Balkan dillerindeki miş, müş gibi eklerinin varlığı Türkçenin bu diller üzerindeki derin etkisini vurguluyor.